ئاللاھنىڭ ئەل-لەتىف دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ تەپسىرىي دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل-لەتىف دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. ئاللاھنىڭ ئەل-لەتىف دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا يەتتە يەردە تىلغا ئېلىنغان. يەنى سۈرە ئەل-ئەنئام 103-ئايىتىدە، ھۇۋەل لەتىفۇل خەبىر. تەرجىمىسى، كۆزلەر ئاللاھنى كۆرمەيدۇ. ئاللا كۆزلەرنى كۆرۈپ تۇرىدۇ. ئاللا بەندىلىرىگە مېھرىباندۇر، ھەممىدىن خەۋەرداردۇر. ئەل-لەتىف، ئىنتايىن مۇلايىم، قىلىۋاتقان فېئىللىرىدا يۇمشاقلىق بولسا، نازۇك ئورۇنلاردا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ باقىي ئىلمى بىلەن قىلغان مۇئامىلىنى لۇتۇف دەيمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەل-لەتىفتۇر. ئەل-لەتىفنىڭ مەنىسى ئىنتايىن كەڭدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەندىلىرىگە بولغان لۇتفى ناھايىتى كەڭدۇر. بىر ئىنسان ئۆزىگە بىر نەزەر تاشلىسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ لۇتفلىرىنىڭ بىرسى بولسا، ئانىنىڭ قارنىدا ئۇنى يارىتىشى، قاراڭغۇ زۇلمەتتە ئۇنى ھىمايە قىلىپ ساقلىشى، كىندىك ۋاسىتىسى بىلەن ئۇنى ئوزۇقلاندۇرۇشى، تاكى ئۆزىنىڭ ئاغزى بىلەن ئوزۇقلىنىپ مۇستەقىل بولغۇچە شۇ شەكىلدە ئوزۇقلىنىشى، كېيىن ئايرىلغان ۋاقىتتا ئانا سۈتىدىن پايدىلىنىشىنى ئۇنىڭغا ئىلھام قىلىشى، ئەگەر قاراڭغۇ كېچىدە بولسا ھەم سۈتتىن پايدىلىنىشنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭغا ئىلھام قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، چىشلىرىنىڭ كېرەكلىك ۋاقىتتا چىقىشىنى ئاللاھنىڭ ئىرادە قىلىشى، چىشلىرىنىڭ يېمەكلىكلەرنى چاينىشى ئۈچۈن قولايلاشتۇرۇپ بېرىشى، ئالدىدىكى چىشلىرىنى ئۆتكۈر قىلىپ، ئېغىز چىشلىرىنى چايناشقا مۇۋاپىق قىلىشىنىڭ ھەممىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ لۇتفىدۇر. ھەر بىر لۇتۇفلىرى بىر لوقما يېمەكنىڭ دۇنياغا كېلىشىگە، ھەممە دۇنيانى ئاۋارە قىلىپ، شۇ ئىنسان ئۈچۈن ھازىرلاپ بېرىشى ئاللاھنىڭ بۈيۈك لۇتفلىرىدۇر. بۇ يەردە بىر لوقما يېمەكنىڭ ۋۇجۇدقا كېلىشى ئۈچۈن ھەتتا يەر ۋە ھەممە كائىنات ئاۋارە بولىدۇ. ئۇنى يەرنى ئىسلاھ قىلغۇچىدىن تارتىپ، ئۇرۇق چاچقۇچى، سۇ بىلەن سۇغۇرغۇچى ۋە ئۇنى يىغىپ ئالغۇچىدىن تارتىپ، ئاخىرى شۇ نەرسىلەردىن يېمەكلىك تەييار قىلغۇچىغىچە، بۇلارنىڭ ھەممىسىنى شۇ يولغا سېلىپ قويۇشى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ لۇتفىدۇر. بەندە ئاللاھنىڭ ئەل-لەتىف سۈپىتىنى بىلگەندىن كېيىن، باشقا بىر نەرسىلەرنى كۆز ئالدىغا كەلتۈرۈپ، ئۆزىگە ناپاك تېزەك بىلەن قان ئوتتۇرىسىدىن سۈتنى چىقىرىپ بېرىۋاتقانلىقىنى، پۈتۈن قىممەت باھالىق، چىرايلىق تاشلارنى قاتتىق تاشلارنىڭ ئارىسىدىن چىقىرىپ بېرىۋاتقانلىقىنى، ھەسەلنى ھەرىدىن چىقىرىپ بېرىۋاتقانلىقىنى، يىپەكنى قۇرتلاردىن چىقىرىپ بېرىۋاتقانلىقىنى، مارجانلارنى سەدەپلەردىن چىقىرىپ بېرىۋاتقانلىقىنى كۆرۈپ، ھەم ئاشۇ ناپاك سۇدىن بىزنى ۋۇجۇدقا كەلتۈرۈپ، ئۆزىنىڭ مەرىپىتىنى ئاشۇ ناپاك سۇدىن ۋۇجۇدقا كەلگەن ئىنسانغا بېغىشلىغانلىقىنى، ئاشۇ ناپاك سۇدىن ۋۇجۇدقا كەلگەن ئىنسانغا ئۆزىنىڭ ئۇلۇغ ئامانىتىنى يۈكلىگەنلىكىنى تەسەۋۋۇر قىلىپ، ئاللاھنىڭ لۇتپىنى كۆرگەندىن كېيىن، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا شۇنچە ئاجىز بىر مەخلۇققا ئۆزىنىڭ شۇ دەرىجىدە كاتتا ئامانەتلىرىنى يۈكلىگەنلىكىنى كۆرۈپ، ئاللاھنىڭ بەندىلىرىگە لۇتۇپ قىلىشىنى ئۆگىنىش كېرەك. ئۇلارنى ئاللاھنىڭ يولىغا دەۋەت قىلىۋاتقان ۋاقىتلىرىدا، ئاخىرەت سائادىتىگە چاقىرىۋاتقان ۋاقىتلىرىدا ئۇلارنى كەمسىتىپ، ئەيىبلىمەستىن دەۋەت قىلىشنى ئۆگىنىۋېلىش كېرەك. خۇسۇمەت ۋە تەرەپبازلىق قىلماي، ئۇلارنى توغرا يولغا باشلاش كېرەك. ھەممىدىن مۇھىم بولغىنى چىرايلىق گەپ قىلىشلام ئەمەس، بەلكى چىرايلىق ئەمەللىرى بىلەن كۆرسىتىپ، بەندىلەرگە لۇتۇپ قىلىشنى ئۆگىنىۋېلىش كېرەك. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە لوقمان 16-ئايىتىدە، تەرجىمىسى، لوقمان ئېيتتى: ئەي ئوغۇلچۇقۇم، قىلمىشىڭ قىچا چاغلىق نەرسە بولۇپ، ئۇ ئۇيۇل تاشنىڭ ئىچىدە، يەنى ئەڭ مەخپىي جايدا، يا ئاسمانلارنىڭ قېتىدا، يا زېمىننىڭ ئاستىدا بولسىمۇ، ئاللا ئۇنى ھازىر قىلىدۇ. ئۇنىڭ ھېسابىنى ئالىدۇ. ئاللا ھەقىقەتەن ئىنچىكە كۆزەتكۈچىدۇر، ھەممىدىن خەۋەرداردۇر. سۈرە ئەنئام 103-ئايىتىدە، كۆزلەر ئاللاھنى كۆرمەيدۇ. ئاللا كۆزلەرنى كۆرۈپ تۇرىدۇ. ئاللا بەندىلىرىگە مېھرىباندۇر، ھەممىدىن خەۋەرداردۇر. سۈرە يۈسۈف 100-ئايىتىدە، تەرجىمىسى، ئاتا-ئانىسىنى تەختىدە يېنىدا ئولتۇرغۇزدى. ئۇلار شاھلارغا تازىم قىلىش ئادىتى بويىچە يۈسۈفكە سەجدە قىلىشتى. ئۇ، ئەي ئاتا، مانا بۇ بۇرۇن كىچىك ۋاقتىمدا كۆرگەن چۈشۈمنىڭ تەبىرىدۇر. ئۇ چۈشۈمنى رەببىم ھەقىقەتەن راستىغا چىقاردى. رەببىم مېنى زىنداندىن چىقىرىش بىلەن، قېرىنداشلىرىم بىلەن مېنىڭ ئارامنى شەيتان بۇزغاندىن كېيىن، سىلەرنى سەھرادىن بۇ يەرگە ئېلىپ كېلىش بىلەن ماڭا ئېھسان قىلدى. رەببىم خالىغىنىنى ئىشقا ئاشۇرۇشقا ھەقىقەتەن تەدبىرلىكتۇر. ئۇ ھەقىقەتەن ھەممىنى بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. سۈرە شۇرا 19-ئايىتىدە، تەرجىمىسى، ئاللا بەندىلىرىگە كۆيۈنگۈچىدۇر. ئۇ خالىغان ئادەمگە كەڭ رىزىق بېرىدۇ. ئاللا كۈچلۈكتۇر، غالىبتۇر. ئەلھەمدۇلىللا. يۇقىرىدا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ تەپسىرلىرى دەرسلىكلىرىدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل-لەتىف سۈپىتىنىڭ تەپسىرلىرىنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. ۋە سەللەللاھۇ ئەلە مۇھەممەد ۋە ئەلە ئالىھى ۋە سەھبىھى ۋە سەللەم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ.